اجمل کالرو اور مجاہد بھابھا تہاݙی پارٹی عوام راج پارٹی کوں چھوڑ کے ملک قسور نال چلے ڳئے، تاں ایندی کیا وجہ بݨی ہے؟ کیا تہاݙے کولوں رنج ہن، کوئی ایسے تہاݙی پالیسیاں کولوں انہاں کوں کوئی خفا تھی ڳئن، یا او کیا وجہ بݨی ہے؟ ایندے تے تساں کیا آکھدے ہو؟ مہر تنویر جانگلہ صاحب تہاݙے نال کیڑھی حد تک عوامی راج پارٹی دے نال ہوسن اور کیڑھی حد تک تہاݙے نال تعاون کریسن؟ اچھا، سابقہ ہک کہیں بندے کوں انٹرویو تساں ݙتا تے اوندے وچ تساں ڳالھ کیتی کہ عمران خان اصلی کرونا عمران خان ہے، اے ساکوں چمبڑیا پئے، تاں اے ہݨ بیان تبدیل تھی ڳئے یا ایں بیان دی کیا وقعت رہی ہے؟ جمشید خان دستی ڳئے ودن عمران خان نال الحاق کرݨ، اپݨے مطلب انہاں کوں تعاون دا یقین دہانی ݙیواوݨ، تاں اگر انہاں دا الحاق تھی ویندے سردار صاحب دا، تاں سردار عون حمید ڈوگر موجودہ ایم پی اے ہن، تے انہاں دے مقابلے تہاݙی سیٹ بݨدی ہے، تو تساں انہاں دا مقابلہ کریسو یا دستبردار تھی ویسو یا کیا فیصلہ ہوسی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں سیف اللہ راہگیر تے تساں ݙیہدے پئے راہگیر آفیشل۔ اساں ایں ٹائم موجود ہیں ڈاکٹر شیخ رشید صاحب کنوں، اور انہاں نال انہاں دی سیاسی زندگی دے اُتے تھوڑی جہی ڳالھ کریسوں، کیونکہ پروگرام دے اندر ٻیٹھن تے اور بڑا ہجوم لڳا پئے، تے مختصر جیہاں انٹرویو گھندے پئے ہیں۔ سب توں پہلے اساں سلام توں آغاز کریندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ڈاکٹر صاحب، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ خیریت؟ الحمدللہ، تہاݙیاں دعائیں سے۔ اچھا، اپݨا مختصر جیہاں تعارف کرویسو چا ناظرین کوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرا ناں ڈاکٹر شیخ رشید، شیخ عبدالرشید، خان گڑھ توں بلانگ کریندے ہیں۔ تے M B B S doctor ہیں، پوسٹ گریجویشن وی کیتی ہوئی ہے، ایم فل کیتا ہویا ڈائگناسٹک الٹراساؤنڈ وچ۔ تے ماسٹر ٹرینر پروگرام دا، ایں ویلے ماسٹر ٹرینرز وچوں ہاں پنجاب دے، جتھاں ٹریننگ تھیسی اتھاں ساݙا ہی ناں ہوندے۔ اور ایں ویلے میں دنیا دے اندر بہت سارے، کوئی لکھاں دی تعداد وچ ڈاکٹراں کوں پڑھیندے ہیں۔ باقی اتھاں مقامی طور تے ایف ایس سی دے ٻالاں کوں، میٹرک دے ٻالاں کوں پڑھیندے ہیں۔ اے تعارف ہے۔ باقی جیڑھا ہے ڈاکٹر تاں ماشاءاللہ ساݙے ٻہوں ہے کمیونٹی۔ جݙݨ اساں ڈاکٹری شروع کیتے، اوں ویلے ڈاکٹر تھوڑے ہن، مگر الحمدللہ ہݨ ہر خاندان وچ ہک ݙو ڈاکٹر ہوندن پئے۔ تاں قرآن دے فیصلے دے مطابق، کنتم خیر امۃ اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ، کہ لوگو تہاکوں لوگاں واسطے بھیجے سے۔ اڄ میں سمجھداں جتنا اے ساݙا اجڑا پجڑا وسیب ہے، ساݙا اے ضلع ہے، اڄ ساݙی ضرورت ہے۔ اور انشاءاللہ اللہ اور اللہ دے رسول کوں راضی کرݨ دی خاطر اساں ایں میدان سیاست وچ، میرا خیال ہے دنیا دا ٻہوں وݙا لیڈر ہے جمشید احمد دستی۔ جمشید دستی ہک فلسفے، ہک نظریے دا ناں ہے۔ غریب دی عزت تے آبرو آ کے بݨائی ہے جمشید دستی نے۔ اساں اوندے قافلے دے وچ انشاءاللہ اوندے شریک سفر ہیں۔ ساکوں کہیں قسم دا کوئی ایم پی اے شپ، یہ وہ معمولی چیزاں میرے واسطے۔ میں جمشید دستی دا رفیق سفر ہاں اور زندگی دے آخری ساہ تک انشاءاللہ دستی صاحب دے نال رہسوں۔ اچھا، تساں سیاست کرݨ شروع کیتی، کیڑھی پارٹی کولوں شروع کیتا ہے؟ تے ہݨ موجودہ تساں عوامی راج پارٹی دے نال ہوے، تاں سابقہ جیڑھی سیٹ ہے، مطلب تساں پی پی 271 کوں چھوڑ کے تساں ایݙے پی پی 276 وچ آ تے والا اپݨا باقاعدہ نظام چلایا، اتھاں کمپین شروع کیتی ودے وے، تاں اوں حلقے کوں کیوں چھوڑے وے، ایں حلقے کوں کیوں سلیکٹ کیتے وے؟ گزارش اے ہے کہ پہلا جیڑھا الیکشن اساں لڑیا ہا پی پی 271 دے وچ، اوندے وچ متحدہ مجلس عمل the ticket گھدا، میکوں ول نون لیگ دا وی ٹکٹ ملدا ہئی، لیکن میں سمجھداں کہ طبیعت کجھ چونکہ دین آلے پاسے راغب ہے، تاں الحمدللہ اساں یعنی متحدہ مجلس عمل دے ٹکٹ دے اتے اتھاں الیکشن لڑیا ہا۔ تے ہݨ اوں الیکشن کولوں بعد جمشید دستی صاحب میرے کول تشریف گھن آئے، بھئی ساݙی سرپرستی کرو۔ میں کہ دستی صاحب، اساں تہاݙے نظریے دے نال متفق ہیں اور انشاءاللہ اساں تہاݙے ٻانہہ ٻیلی ہیں، اساں دامے درمے سخنے، اساں انشاءاللہ میں کہ تہاݙا ساتھ ݙیسوں۔ ایں حلقے دے وچ آوݨ دی وجہ ساݙی پارٹی دا فیصلہ ہئی۔ میں پاکستان عوامی راج پارٹی دا وائس چیئرمین وی ہاں اور اساں اے سوچ سمجھ کے فیصلہ کیتے کہ ایں حلقے دے وچ ساݙا آوݨ جیڑھا ضروری ہے، کیونکہ میرے اتھے رشتہ داریاں وی ہن، ساݙا کوئی ݙو چار کیارے زمین دے وی ہن، ول میریاں خدمات وی ہن۔ سب توں پہلے جیڑھا میں اتھاں یعنی میڈیکل آفیسر دے طور تے کم کیتے اور بے لوث کم کیتے، سارا سارا ݙینہہ، ساری ساری رات جاڳدے ہاسیں۔ تاں او شاہ جمال آر ایچ سی توں میری سروسز دا آغاز ہے۔ تاں میکوں تاں اتنا محبتاں ملیاں اور میرا خیال ہے ساݙا الحمدللہ حلقہ کافی مضبوط ہے۔ اچھا، تساں اپݨی پہلے پیشہ ورانہ صلاحیتاں سرکاری طور تے گورنمنٹ کوں ݙتن، 3-4 سال، استعفیٰ ݙے کے تساں ول پرائیویٹ شعبے کوں سلیکٹ کیتے، تاں ایندی کیا وجہ بݨی کہ او سرکاری، حالانکہ او تاں حکومت بݨیندی وی سرکاری خاطر، عوام دی فلاح بہبود دی خاطر، عوام دی، غریب عوام اتھوں علاج کرویندی ہے، تساں اوکوں چھوڑ کے پرائیویٹ سیکٹر جیڑھا جو کہ پیسے والے بندے دا زیادہ تر اتھاں کے رجحان ہوندے، او غریب بندہ تاں اتھاں افورڈ کر نہیں سڳدا، تساں او کیوں سلیکٹ کیتا؟ ݙیکھو، گزارش اے ہے کہ جیڑھا سرکاری سیکٹر ہے، میرا تے خیال ہے جݙݨ دا ٻہوں پراݨی ڳالھ ہے، ایٹیز کنوں، اوں ویلے وی غریباں واسطے انہیں ہسپتالاں وچ کجھ شے کائنا ہئی۔ اڄ وی انہیں سرکاری ہسپتالاں دے وچ غریباں واسطے کجھ شے کائنی۔ میں جݙݨ اے چھوڑے، میرا ایں چھوڑݨ دا یعنی جیڑھا مین موٹو ہئی کہ اساں ایں سرکاری سیکٹر دے اندر وچ سوائے ہک غریب عام آدمی نال سوائے دھوکہ فریب کرݨ دے، یعنی ہک انجیکشن نلکے والا پاݨی وچ سٹ کے او اتھاں 40 40، 50 50 ٻالیں کوں پینسلین دا ٹیکہ لڳدا پئے۔ میکوں ݙسو کیا انہاں کوں آرام آسی؟ غریب نال پہلے وی دھوکہ کیتا ڳئے 70 سالاں توں، غریب نال ہݨ وی دھوکہ تھیندا پئے۔ کہیں وی سرکاری ہسپتال وچ سکھ دا ساہ کائنی، نہ ٹیکہ ہے، نہ بوتل ہے، نہ پکی سوئی ہے، کجھ شے کائنی۔ ایں حالات دے وچ میں نہ سمجھدم کہ میں ایں حالات دے وچ رہ سڳدم۔ ہر ویلے یعنی میرے افسراں نال لڑائیاں، لڑائیاں، لڑائیاں۔ ݙو ݙیہاڑاں ہک جا، چار ݙیہاڑاں ٻئی جا، اور لڑائی کیندی ہئی؟ ہیں غریب اور ہیں پسے ہوئے طبقے دی ہئی۔ نہ اڄ وی کتے والی ویکسین کائنی، نانگ والی ویکسین کائنی۔ اتھاں جیویں ہݨ اساں جتھاں ٻیٹھے ہیں، اتھاں چھوٹا جیہا ہسپتال ہے، لیکن کوئی اتھاں غریب واسطے کجھ شے کائنی، نہ آپریشن ہے، نہ کوئی ساݙے دھیریں بھیݨیں واسطے کوئی لیبر روم دا انتظام ہے۔ Nothing is there. سارے اتے پالیسی میکر بے ایمان حرام خور لوگ ٻیٹھن تے ہر شے لٹ کے کھادی ویندن۔ میں کم از کم اللہ، میں کہ کل کوں میں اللہ اور اللہ دے رسول دے سامݨے سرخرو ہاں۔ میں ٹھیک ہے، میرے کولوں دنیا دے سب توں مہنگیاں مشیناں ہن ایں ویلے، لیکن لاہور دے مقابلے وچ، ملتان دے مقابلے، اساں تے فری کر تے ٻیٹھے ہیں۔ 100 200 مریض ݙیہدے ہیں، اوندے چوں 150 مریض فری ہوندے، 50 مریضیں چوں اللہ میکوں روزی ݙے ݙیندے، میکوں لوڑ دی تھوڑ کائنی ہوندی، گزارا میرا ٹھیک چل ویندے۔ اچھا، اس سیاست دے اتے اگر ݙٹھا ونڄے، سیاسی حوالے دے نال تساں اتھاں کر کتنی لوگ، مطلب اپݨے ووٹر بینک جیڑھے ہن، تہاݙے ووٹ بینک کتنی ہے، کتنے اپݨے آپ کوں طاقتور محسوس کریندے وے؟ ݙیکھو، گزارش اے ہے کہ جہاں تک سیاست دا ایں حلقے دے اندر یا عوامی راج دے، میرا کوئی ووٹ بینک کائنی۔ ووٹ بینک ہے جمشید دستی دا۔ اساں ہوندی چھاں تلے اللہ دی مہربانی نال پلدے پئے ہیں۔ میں ذاتی طور تے میرا تاں ہک ووٹ ہی کائنی یا ہک ہے جیڑھا میرا اپݨا ہے۔ اے جتنے میرے دوست ہن، سب میرے بھائی، میرے لیڈر جمشید احمد خان دستی نال پیار کرݨ والے لوگ ہن۔ اتھاں جمشید دستی نے 23,000 کلومیٹر سوئی گیس ݙتی ہے، پتہ نہیں کتنے بے شمار جیڑھا بجلی ݙتی ہے سی، بے شمار نوکریاں ݙتیاں نے سی۔ سب کولوں ودھ کے اے کہ غریب تے عام آدمی، موئے ہوئے، رلے ہوئے طبقے کوں عزت ݙتی ہے سی۔ اور اے سارے جتنے دوست ہن، سارے جمشید دستی نال پیار کریندن۔ اساں دستی صاحب دی چھاں تلے ٻیٹھے ہیں، جیڑھا دستی کوں ووٹ ݙیسی، ظاہر ہے ساکوں ہی ݙیسی۔ اچھا، اجمل کالرو اور مجاہد بھابھا تہاݙی پارٹی عوام راج پارٹی کوں چھوڑ کے ملک قسور نال چلے ڳئے، تاں ایندی کیا وجہ بݨی ہے؟ کیا تہاݙے کولوں رنج ہن، کوئی ایسے تہاݙی پالیسیاں کولوں انہاں کوں کوئی خفا تھی ڳئن، یا او کیا وجہ بݨی ہے؟ ایندے تے تساں کیا آکھدے ہو؟ ݙیکھو، گزارش ہے کہ اپݨا ملک اجمل کالرو صاحب میرے بھائی ہن، ساکوں کئی دفعہ اپݨے کولوں سݙے نے، کھاݨے شاݨے کھوائے نے، دعوتاں ݙتے نے، اور میکوں انہاں نے پوری یقین دہانی کرائی ہے کہ ڈاکٹر صاحب، تساں ساݙے فیملی ڈاکٹر ہیوے، تساں وسیب دی نوکری کیتی کھڑے وے، اساں تہاݙے نال ہیں، میں تہاکوں آپ گائیڈ کریساں۔ میں تاں حالی تک وی میکوں تاں سمجھ نہیں آندی پئی کہ بھئی اے کیا ہے۔ باقی ملک مجاہد بھابھا صاحب ساݙے کجھ عزیز داری وی ہے انہاں دے نال، انہاں نے شاہ جمال والے جلسے دے وچ سٹیج تے آ کے اعلان وی کیتا ہئی۔ تے ایندے اتے مزید جیڑھی تفصیل ہے، او میݙے ذرا لیول کولوں تھوڑی اچی ہے۔ تاں ایندا سوال دا جواب جیڑھا ہے، جمشید بھائی جیڑھا ہے، او ذرا زیادہ بہتر طریقے نال ݙے سڳدن۔ بہرحال، میݙے ݙوہیں بھائی ہن، اساں ہݨ وی ایہا توقع رکھیندے ہیں کہ ساݙے ٻانہہ ٻیلی ہوسن انشاءاللہ۔ مہر تنویر جانگلہ صاحب، تہاݙے نال کیڑھی حد تک عوامی راج پارٹی دے نال ہوسن اور کیڑھی حد تک تہاݙے نال تعاون کریسن؟ گزارش ہے، میں مہر تنویر جانگلہ صاحب دا، میرے خیال ہے جتنا شکر ادا کراں، او شکریہ ادا کراں، او گھٹ ہے، کیونکہ انہاں نے بڑا کھلم کھلا ساݙے نال جیڑھا ہے امداد دا اعلان کیتے، سوشل میڈیا تے کیتے، ہݨ وی کائنڈ ہن، اڄ وی میݙی انہاں نال ٹیلی فون تے کافی دیر ڳالھ تھیندی رہ ڳئی ہے۔ اے انہاں دیاں محبتاں ہن، اللہ نے اوندے دل وچ پا ݙتی، انشاءاللہ ساݙے نال ہوسن ہر حساب وچ۔ او انہاں the social media تے بیان ہے کہ تہاݙے نال او، مطلب، ایم پی اے دے ووٹ تہاکوں ݙیسن، لیکن ایم این اے دا ووٹ ملک قسور کوں ݙیسن۔ تاں اے تساں اینکوں کیڑھی نگاہ نال ݙیکھدے وے؟ ݙیکھو، گزارش ہے، کتھائیں کھٹڑی سٹ کے ٻہݨ دی جاہ مل ونڄے، ول اللہ پاک سب کجھ ٹھیک کر ݙیندا ہوندے، باقی اللہ خیر کریسی انشاءاللہ۔ اچھا، تہاݙا ایریا جیڑھا ہے بڑا اتھاں، کیونکہ جیڑھا ہب منیا ویندے، او ماڑھا یا شاہ جمال کوں زیادہ تر ݙٹھا ویندے، کیونکہ اتھاں آبادی ٻہوں زیادہ ہے۔ تاں انہیں دے مسائل کوں، انہیں دے جیڑھے بنیادی مسائل ہن، انہیں کوں تساں کیڑھی نگاہ نال ݙیکھدے وے اور کیڑھی حد تک تساں انہیں کوں کنٹرول کرݨ دی کوشش کریسو کہ جیڑھے مسائل ہن اتھوں دے او ختم تھی ونڄن؟ دیکھو، جس عہد میں لٹ جائے فقیروں کی کمائی، اس عہد کے سلطان سے کچھ بھول ہوئی ہے۔ اے بھل کیندے کولوں تھئی ہے؟ غریب عوام کولوں تاں کوئی نہیں تھئی۔ اے تاں پسدے پن شودے، اے تاں اڄ وی، مطلب، اے تاں جمشید دستی دے آوݨ دے بعد جمشید دستی نے سوچاں بدلین، ورنہ تاں اے مقدس لوگیں دا، اے، مطلب، اے جیڑھے اپݨے آپ کوں خدا سمجھدن، ساݙی غریب ہمیشہ انہیں کولوں لٹیندا رہ ڳئے۔ اے جو اتھاں کر جتنی وی، میں سمجھداں کہ برباد تھیا پئے ساݙا ضلع، اے سب انہیں سیاستی لوگیں دی وجہ توں ہے۔ اور میں سمجھداں کہ اجڑے ہوئے لوگوں سے گریزاں نہ ہوا کر۔ اساں انہیں جیڑھا ساݙے اجڑے پجڑے ساݙے دوست ہن، ساݙے عام طبقہ ہے، اساں انہاں دے نال ہیں۔ اور انشاءاللہ اساں، ݙیکھو، ساݙیاں چیزاں ہن، ٹیکس پیئر اساں وی ہیں، ٹیکس پیئر لاہوری وی ہن۔ اساݙے یعنی ٹیکس دے نال ساݙی تاں کوئی ڈویلپمنٹ نہیں تھئی اڄ تک۔ لاہور دے ٹیکس نال لاہور the development تھیندی پئی ہے۔ اسمبلیاں چ ونڄݨ ݙیو ہک دفعہ، انشاءاللہ اساں ایں ساؤتھ پنجاب دا حق منگݨا شنگݨا کائنی، اساں حساب کریسوں سامݨے اکھیاں چ اکھیں پا کے، اور اساں انشاءاللہ ساریاں چیزاں جیڑھے لاہور دے اندر ہن ڈویلپمنٹل، اساں اپݨے ساؤتھ واسطے اور بالخصوص اپݨے ضلع واسطے گھن کے آسوں، لڑ کے گھن کے آسوں انشاءاللہ۔ اچھا، سابقہ جیڑھے سردار صاحب ایم این اے ہن، تے اوں ویلے انہاں the fund کتھاں لڳا؟ او اس ٹائم انہاں دے ترقیاتی کم کتھاں تھئے ہن؟ سر، گزارش ہے، اے تاں بڑی، تساں میݙے کولوں کیا پچھدے وے؟ تساں، میں آپ پہلی دفعہ ڳیا ہاں ٻیٹ دے علاقے، دریا دی کندھی تے ڳیا ہاں تاں اتھاں کھمبے کھڑے ہن۔ او کئیں لوائن؟ دستی لوائن۔ کوئی ایسی ساݙے نکے نکے غریب وستیاں ہن پیاں، ہر جا تے سوئی گیس، مطلب، خان صاحب پہنچائی ہے۔ نوکریاں والا، میں تاں ہر چوتھے گھر، ہر اٹھویں گھر، ہر حلقے دے وچ دستی صاحب دے جیڑھے انہاں نے ابلائج کیتے، نوجواناں کوں نوکریاں ݙتیاں نے سی، او وی موجود ہن۔ سب توں وݙی ڳالھ اے ہے کہ جمشید دستی جتھاں منصوبے چھوڑ کے ڳن، اتھائیں ہک انچ اڳوں تے نہ بجلی لڳی ہے، ہک انچ نہ اڳوں تے سوئی گیس ٹری ہے، نہ ہک کہیں غریب دے ٻال کوں نوکری ملے۔ نوکریاں ویچ آندن مارکا لاہور۔ ساکوں تاں بڑے ݙکھ ہن، گلے ہن۔ موجودہ مہنگائی کوں کیڑھی نگاہ نال ݙیکھدے وے اور ایں دور وچ جیڑھا غریب پسدا پئے، اوندے کیتے تہاݙی کیا خدمات ہن؟ سر، ݙیکھو، گزارش اے ہے کہ اے مہنگائی نہیں، اے تباہی ہے، اے ہک طوفان ہے۔ یہود و نصاریٰ the agenda ہئی، انہاں لوگاں کوں پرچیز تھیندے رہ ڳن، I am F کولوں ڳن۔ ݙیکھو، اے دور فاروقی، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ 22 لکھ مربع میل دے حکمران ہن، چادر دے اتے 12 12 پیوند لائی ٻیٹھن۔ سب توں وݙا المیہ جیڑھا ہے، او اے شاہ خرچیاں ہن، جیڑھا کہ ساݙے ایں سیاستدانیں دیاں ہن۔ اور میں اے سمجھداں کہ مہنگائی ہیں ویلے بندیاں کوں مارݨ تے آئی کھڑی ہے۔ ساݙا جو کجھ تھی سڳدے، اساں ظاہر ہے کہ اساں ہی سفید پوش لوگ ہیں۔ میں الحمدللہ تقریباً 200 میں مریض ڈیلی ݙیہداں، 150 مریض میں فری ݙیہداں۔ ول اساں ہر اتوار کیمپ لینے ہیں غریباں دے وستیاں دے اندر، جتھاں 400، 500 مریض میں ݙیہداں۔ انہاں کوں اساں دوائیاں وی فری ݙینے ہیں، انہاں دا الٹراساؤنڈ وی کرینے ہیں، انہاں دے ٹیسٹ وی کرینے ہیں۔ ول اے جیڑھا ہے، اے ہک سفر اساں شروع کیتے کہ غریب، مزدور، عام آدمی سفر واسطے 300، 400 فی بندہ کرایہ لڳدے۔ ماڑھیاں توں اساں ہک بس چلینے ہیں مظفر گڑھ، ٻئی بس جیڑھی ہے، او اساں چوک گود پور توں مظفر گڑھ ویندی ہے۔ سارا دوستاں دا تعاون ہے۔ ایہے جتی تمندار تاں اساں ہی کائنی، جنہیں کولوں مربیاں دے مربے ہن، زمیناں دا جنہیں کولوں پیسیاں دا حساب کائنی، لیکن اللہ نے انہاں کوں توفیق نہیں ݙتی۔ اللہ نے غریب طبقے دی نوکری تے توفیق میکوں، جمشید دستی کوں، ساݙے دوستاں کوں ݙتی ہے۔ اے دوست رل مل کے چندہ کر کے اساں اے کم چلیندے پئے ہیں۔ اور انشاءاللہ اڳوں تے وی ساکوں اللہ پاک یعنی گھن آندے، یعنی غریب عوام دی نوکری واسطے اساں نوکری کر کے ݙکھیسوں۔ انشاءاللہ ایں ضلع کوں اساں اصلوں یعنی ٻیا ٻہوں کجھ نہ کر سڳسوں، لاہور نال ٹکر ݙیسوں۔ لاہور دے برابر انشاءاللہ ایکوں کریسوں اساں انشاءاللہ۔ اچھا، سابقہ ہک کہیں بندے کوں انٹرویو تساں ݙتا تے اوندے وچ تساں ڳالھ کیتی کہ عمران خان اصلی کرونا عمران خان ہے، اے ساکوں چمبڑیا پئے، تاں اے ہݨ بیان تبدیل تھی ڳئے یا ایں بیان دی کیا وقعت رہی ہے؟ ݙیکھو، گزارش ہے، عمران خان بطور شخصیت اے اوں ویلے وی ہیرو ہئی جیڑھے ویلے اے کرکٹ کھیݙدا ہا، پاکستان دی شان بݨایوس۔ ایں نے ساکوں پہلی دفعہ جیڑھا ہے کرکٹ the international ساکوں چیمپئن بݨایا۔ اچھا، اوندے بعد ایندا ٻہوں وݙا کارنامہ ہے جیڑھا شوکت خانم ہاسپٹل بݨایا۔ Being a person, he is very great. لیکن اوندے کولوں جیڑھی ٻہوں وݙی غلطی تھئی ہے، جیڑھی میں سمجھداں کہ اوں نے جیڑھا گند کٹھا کیتے الیکشن دے اندر، ایݙو دا لوٹا، اوݙو دا لوٹا، بے ایمان چور، اوں والے کوں نظریا نہیں، جہازیں دے وچ نوٹاں دیاں ٻوریاں بھریاں پئن، ایم پی اے خرید کیتے ویندے پئن، ایم این اے خرید، جیڑھا بندہ ایندے اتے انویسٹ کریندا پیا، ایں بھولے بندے کوں اے سمجھ نہیں آئی کہ بھئی اے جیڑھا ہے کل کوں اے جیڑھا اڄ میݙے اتے 10 کروڑ لیندا پئے، 50 کروڑ کماسی۔ او ول اوہے لوگ ہن جنہاں نے اوں والے ایم پی اے، ایم این اے خرید کیتے۔ ہݨ او انہاں دے پورے ملک دی چینی کھا ڳن، اٹا کھا ڳن، چین سکون کھا ڳن۔ بینگ اے پرسن، اساں پاکستان عوامی راج پارٹی صرف ہک بندہ ہے، اوندا ناں ہے عمران خان، جیندی اساں سپورٹ کریندے ہیں، not his team. اے تاں لوٹے لٹیرے نال اوندے کٹھے ہن۔ ہݨ اتھاں مطلب جیڑھے لیول تے وی ہے، اساں صرف اوں بندے دی اور اوندی جرات کوں سلام پیش کریندے ہیں کہ اوں نے پورے ہک جلسے دے اندر اوں نے جیڑھا ہے امریکہ کوں اکھیں ݙکھائن۔ اچھا، اساں صرف ایندے ہک ہندو تے اور ول جیڑھا اوندے نال پاکستان ہے جو کجھ تھئے، اے ایں آلے نہ تھیوݨا چاہیدا ہا۔ اے اوہا یعنی ہئی اپوزیشن جیڑھی 3 سالاں توں ہائے ہائے گھتی ودی ہئی، کہیں ویلے کہ سارے کلھے کلھے تتر بتر ہن، کتھائیں کہیں دا موڈ مزاج نہ رلدے پئے ہن۔ جیڑھے ویلے انہیں امریکہ کوں اکھ ݙکھائی ہے، روس نال دوستی ودھائی ہے، چائنا نال دوستی ودھائی ہے، اوندی ہی کوں سزا ݙتی ہے نے کہ بھئی سارے کٹھے تھی ڳئے اور رات دے اندھارے اچ جیڑھے فیصلے تھئن، قوم وی کوں تسلیم نہیں کریندی، اساں وی تسلیم نہیں کریندے۔ اساں صرف عمران خان، اساں پی ٹی I اگر او ہک جماعت دی صورت اچ نہیں، عمران خان دی ذات دی حد تک، اور انشاءاللہ ساݙے قائد دا فیصلہ ہے کہ اگر اے ساکوں ساݙے مقابلے اچ بھاویں بندے وی کھڑے کریسن، اساں الیکشن لڑسوں اپݨی جماعت دی طرفوں، اور انشاءاللہ اساں ون کر کے اساں ووٹ جیڑھا ہے وزیر اعظم دا یا اتھاں وزیر اعلیٰ دا، او اساں عمران خان کوں ضرور ݙیسوں انشاءاللہ۔ اچھا، اے پی پی 276 سابقہ جیڑھا ہے، او ہݨ ایندا کیا صورتحال ہے، تہاکوں نظردی ہے کہ اتھاں جیڑھے ترقیاتی کم تھئے پئن، کیڑھی حد تک نظردن؟ کیونکہ جیڑھے پچھلے سابقہ ادوار دے وچ ملک قسور صاحب ترے دفعہ ایم پی اے ریہن، ہݨ موجودہ جیڑھے نا او سردار عون حمید ڈوگر صاحب ہن۔ سردار عون حمید ڈوگر دا دعویٰ ہے کہ میں 15 سال دے اوندا ریکارڈ تروڑ ݙتے، بھئی سابقہ یعنی 3 سال دے وچ۔ تاں ایکوں انہاں دا موازنہ کریندے ہوئے سامݨے تساں اپݨی کارکردگی کیڑھی بنیاد تے انہاں کوں لوک، کیونکہ او تاں دعویٰ کرن کہ اساں اتنی کم کیتی ڳئے ہیں، تے انہاں اگر کم کیتے ہوئے تاں تہاکوں کیویں ووٹ ملسن؟ یا ایندے جاہ تے ٻئے وی کافی ایم پی ایز ودن تھے جیڑھے امیدوار ہن ایم پی اے دے لیول they, تاں انہیں دے، تہاݙے اندر اگر ایہو ݙٹھا ونڄے، موازنہ کیتا ونڄے، تاں تہاݙے تے انہیں وچ کیا فرق ہے؟ سر ݙیکھو، گزارش ہے، جیڑھے ویلے کوئی سمجھدار بندہ کمپیریزن کریسی، سب کولوں پہلے ݙیکھسی کہ انہاں نے کالج کتنے بݨوائن، انہاں نے یونیورسٹیاں کتنے بݨوائن، انہاں نے ہسپتالاں کتنے بݨوائن، انہاں نے M S C, P H D, M Phil, غریب ٻالاں کوں نوکریاں کتنے ݙتن، انہاں نے جیڑھا ہے باقی جتنے وی تھاݨے دے وچ انہاں نے کیا اصلاحات کیتن، کیا تھاݨہ کلچر ختم کیتے نے۔ ایویں او ݙیکھسن کیا پٹواری کلچر ختم ڳیا، پٹواری وی تاں خون نہیں چوسیندا پیا ساݙے غریب آدمی دا۔ ہسپتالاں اچ کہیں لوگاں کوں دوائیاں ملدیاں پن یا کائنی ملدیاں پیاں۔ اگر ݙیکھو چند چھوٹے چھوٹے سڑکیں دا ناں، جیڑھیاں کہ میں بس آکھݨا نہیں چاہیدا، لیکن سوائے ایندے کہ ایندے ذریعے ایم پی اے کوں ڈالا مل ویندے، ایندے ذریعے ایم پی اے دا بینک بیلنس ودھ ویندے، اور خاص طور تے یعنی انہاں لوگاں نے جیڑھے کنٹریکٹرز ہن، جیڑھے ٹھیکیدار ہن، او وی ساݙے غریب علاقے دا کوئی بندہ انہاں کوں ایسا نہیں نظریا جیڑھا ٹھیکیدار بݨ سڳدے۔ ٹھیکیدار وی امپورٹڈ ہن۔ اے اپݨے رشتہ داراں کوں ٹھیکے ݙے کے چند ایسیاں نکیاں نکیاں سڑکاں، ݙیکھو، گزارش اے کہ علاقہ ڈویلپ تھیسی جیڑھے ساکوں میگا پراجیکٹس آسن۔ اساں اڄ وی اے یعنی مطالبہ کرینے ہیں ایں حکومت کولوں وی کہ بھئی ہک ساکوں خان گڑھ توں شاہ جمال ڈبل روڈ ݙتا ونڄے، ہک ساکوں مظفر گڑھ توں براستہ مونڈکا شاہ جمال ڈبل روڈ ݙتا ونڄے، ہک ساکوں چوک قریشی توں جتوئی اے ڈبل روڈ ݙتا ونڄے، اور سب توں وݙا ساݙا مطالبہ ہے کہ مظفر گڑھ توں علی پور جیڑھا قاتل روڈ ہے، جیڑھا روز لاشاں بݨائی ویندے ساݙے نوجواناں کوں، ایکوں ڈبل کیتا ونڄے۔ اگر اے وݙے وݙے روڈ ساکوں ملسن تاں علاقے ڈویلپ تھیسن۔ اے نکیاں نکیاں سڑکیاں، ڳلیاں، نالیاں، سولنگاں مونڈھے تے رکھ کے ویچݨ نال اے لوک پاڳل نہیں، لوک سیاݨے ہن۔ اور ول ایم پی اے دے گھروں تھوڑا آندا پیا ہوندے۔ ایم پی اے اگر کوئی کم کراوݨے، اتھاں سارے منڈکے ایڈو کالج چا ݙیوے ہا، مظفر گڑھ یونیورسٹی چا ݙیوے ہا، نکا جیہاں ہسپتال ہے جتھاں ہک بیڈ دے اتے چار چار مریض رلدے پن، اے اتھاں ݙو ہسپتال چا بݨواوے ہا۔ کیڑھا ایسا ترقیاتی کم ہے، کوئی ڈویلپمنٹ تھیندی ہوندی ہے ملاں نال؟ کتھاں انہاں نے کوئی انڈسٹریل اسٹیٹ بݨا؟ ساݙا غریب مزدور طبقہ رلیا پئے، مویا پئے، ٻنہیں علاقیں دے وچ پاݨی ساݙے کول پیوݨ دا کائنی، بیماریاں زہر ہے، اتھاں تاں پاݨی کائنی پیوݨ دا۔ کیڑھا میں سمجھداں کہ ڈویلپمنٹل ورک ہے جیڑھا وݙے فخر نال ݙکھیسن۔ انہیں اے نکیاں نکیاں سڑکیاں مڑکیاں جیڑھیاں نا، جیڑھا انہاں کوں کمیشن ملے، او ساکوں سارا پتہ ہے پیا۔ اچھا، جمشید خان دستی ڳئے ودن عمران خان نال الحاق کرݨ، اپݨے مطلب انہاں کوں تعاون دا یقین دہانی ݙیواوݨ، تاں اگر انہاں دا الحاق تھی ویندے سردار صاحب دا، تاں سردار عون حمید ڈوگر موجودہ ایم پی اے ہن، تے انہاں دے مقابلے تہاݙی سیٹ بݨدی ہے، تو تساں انہاں دا مقابلہ کریسو یا دستبردار تھی ویسو یا کیا فیصلہ ہوسی؟ ݙیکھو، گزارش ہے، جمشید دستی ہک وفادار انسان دا ناں ہے، ٻہوں وݙے ظرف دا مالک ہے۔ اساں وی وݙے ظرف دے مالک ہیں۔ اگر دستی صاحب کݙاہیں میکوں آکھیا کہ تساں ایں پارٹی دے مفاد دی خاطر اے تساں نہ لڑو الیکشن، الیکشن میں بندے دی کوئی نہ کمزوری ہے، نہ مجبوری ہے۔ اللہ نے میکوں اتنی عزت ݙتی ہے، میرے کلینک دے اتے کئی ایم پی اے رلدن ٻیٹھے، ایسا کوئی ایشو کائنی۔ لیکن ہک ڳالھ طے ہے کہ میرا جیڑھا لیڈر ہے، تے بڑے ظرف والا ہے۔ اگر کتھائیں ایڈجسٹمنٹ تھئی، حلقے تھوڑے چینج تھن، ہو سڳدے ڈوگر صاحب اگر ایݙے لڑدن، اگر او وی خان صاحب دے، جمشید خان دے فیصلے دے اتے، حکم دے اتے، ول تاں ٹھیک ہے۔ اگر اݙے ہے تاں جمشید خان کݙاہیں وی اے نہ چاہسی کہ اوندی ٹیم دے وچ اوہے پراݨے مردہ گھوڑے آ ونڄن جیڑھے اڳے جمشید اینکوں، عمران خان کوں ݙنگی کھڑن۔ ݙیکھو، عمران خان کوں اساں تھوڑا ݙنگ مارے، عمران خان کوں تاں ہوندے اپݨے ݙنگ مارے۔ اوہے لوٹے لٹیرے ہن اتھوں دے لوگ وی، ایݙے بھڄن، اوݙے بھڄن، علیم خان دو بھڄن، کہیں ویلے جہانگیر ترین دو بھڄن، اخیر کاف دو بھڄ ڳئن۔ ساریاں کوں پتہ ہے پیا، ساݙے کولوں، عام آدمی کولوں زیادہ عمران خان کوں پتہ ہے پیا بھئی انہاں لوگوں دی کیا ہے۔ بہرحال، ساکوں کوئی ایشو کائنی۔ اگر یعنی پی ٹی I دے نال الحاق دا مطلب اے ہویا کہ بھئی اساں انہیں دے لوگ واپس گھنسوں، اے ساݙے لیڈر دا پکا یعنی او ہے پیا کہ بھئی اگر او ساکوں ہی دے اتے ݙیسی تاں ٹھیک ہے، ورنہ اساں انہاں دے نال انشاءاللہ میں ہوساں انہاں دا کینڈیڈیٹ۔ ٹھیک، مہربانی۔ اساں تہاݙے شکر گزار ہیں کہ تساں اپݨے قیمتی وقت وچ ساکوں وقت ݙتے۔ تے آخر تے ساݙے ناظرین کوں کوئی پیغام ݙیوݨا چاہو تاں ساݙے چینل دے تھرو۔ بس ٹھیک ہے، اساں سارے ویورز کوں، تہاݙے ایں چینل کوں، دوستاں کوں آہدے ہیں کہ تہاکوں سبسکرائب کرن۔ تساں نوجوان ساݙے ساتھی ہوے، اتنی محنت کریندے پئے وے، اساں وی انشاءاللہ تہاݙے نال ہیں۔ مہربانی۔ ٹھیک ہے ناظرین، اللہ حافظ۔